تلے پین چھم شاکرو پینو اتا چھپائی لاتھے لگون تلے تلے اتا چکا پر تیری فکر یم چلو لاتھ اتا چھنے کی باسن یہ می یڑ مز وے پین اتا ون کوس کا گاڑی والا یون آرام سان یہ کون یوں کون مے کر تندا آسان کوس گاڑی والی سی سی کرمت اتا چ بیگ مریام میا کر چاسید میاو شکس نتے اوس بوڑ مونیو اصل وے پین وار تلے مے باسن اٹس تو اصل سی اتا یم سے چاڑی بھائی مکھلی اس پین سے وں کھن تولا اتول تن اتا گاڑی واری دی گاڑی ات لگیا اتا پین رکسا رکسا وستا وستا رکسا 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 اے رکسا اتے پاتے اے رکسا یوڑی یوڑی ہے مے ہا جی لاچار زنان نہ ینم ہان بہ ہسپتال تا مہربانی کرت تلی ہو نہ یہ کھش کھش نہ وار وار کھس ہے ونت چھے نہ عادت چلو بروٹ کن کھسن کوئی کین کھے کھش کھش ون نہ چلو نہ عادت بروٹ کن کھسن کی وچھو بڑ مہنی وے کھجے بروٹ کن امس کی یو تاو نسا چھ نہ بہ کھسا بروٹ کن کن پات کن کھسا کلشن ول بہ کھس بروٹ کن نہ پات کن یہ کھس کر لگی نہ لگے ون تو منا چھپ کر منا اتو چھ منا بدلو تمس ناوی امس کیا تھو اس ناو امس تھا ناو اس رزاق تو رزاق اے کیا پاکستان کے پلیئر اے رزاق اے نہ ہے جن پاکستان کے پلیئر رزاق اسا جی کشمیری ہند ہے اس کشمیری نہ لگے رزاق کو چھپا چھپا اے کی وہ ہسپتال اس وہ ڈاکٹر صاحب جی وہ بس بس یہ جی رکا یہ پک پک لگے وہ اے ڈاکٹر صاحب ڈاکٹر صاحب یہ پر ہس اے یہ چھ می زنان نہ چھم کنی زنان چھم پریگننٹ امس کر تو سرجری مگر جلدی پہم اے جلدی پہم کرم کیا نہ ولیو نیر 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 مگر ڈاکٹر صاحب کا تاک چھن اس اتا ونیو کا کیا چھ اتا یم کا کر پاتے گڈ نہ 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 لگے کا تاک چھ ضروری تو ون می کا اگر حظ کوڑ اوسی نا تیل ون زی ٹماٹر چھو اچھا اگر نیچو اوسی نا تیل ون زی گازر چھو اچھا اوا لگس جلدی پہم شاکر صاحب کیا سا دلیل کیا وہ ڈاکٹر صاحب کیا زاو ون نشن ون چائے ساندر ون چھن پائی ون کوس خدا رحمے کرن پٹ کی چھ پانس باسن مے چھ پانس رزاق چھم امید چھم رزاق تہ مگر ون زائے رب بہتر دوائی خرا کرو چھ تہ ون کوس نہ عذاب کرن زیادہ کی چھن پرواہ کی چھ خدا کر سہلے یمن ڈاکٹرن پٹ تہ مہ چھ بھروس کی بس شاکہ والن بس لاش شاک تہ چھ لاش خدا کر سہل چھ کرتا تریش دمہ چکھا اے نہ ہس تریش چھم نہ کی اگر چائے دامہ چانا ہے تو بس کسے ہوٹل پر چھم چائے دامہ کل کل ڈاکٹر صاحب دراو ڈاکٹر صاحب دراو اے تو چھو مبارک اے چنا کی چکو چھو یہ کسن تو چچے مبارک چچے مبارک سلام سلام کیا زاو چوسک نہ ون ٹماٹر نہ زاوی سے ٹماٹر نہ زاوی سے گازر سے زاوی سلاد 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 تاون پیو تیل سلاد زاو یہ کیا بلا چھ زامت چھ یہ کس نو ویرائٹی اس سلاد چھ مکر مہنیو سے کاندر نہ مے کت کر مہنیو ستا ول نظر دمو نہ سا باسا نیر اے ولا وے تا تا بہ تاونس لوگس سلاد بو گراو بون گامس ون کیا کر بو